پٽ ٺيڪ آهين؟ مان هميشه اهو ئي جواب ڏيندو هوس ته ها امان مان ٺيڪ آهيان. غريب پٽ جو پنهنجي ماء لاء آخري خط. جيڪڏهن هي خط تنهنجي هٿن تائين پهچي وڃي ته سمجهجان تنهنجو اهو غريب پٽ جيڪو هر ڀيري چوندو هو امان مان جلد موٽي ايندس. شايد هاڻي وري ڪڏهن به تنهنجي در تي نه اچي سگهي. امان، جڏهن مان گهر ڇڏڻ لڳس تڏهن تنهنجي اکين ۾ ڳوڙها هئا، پر تنهنجي چپن تي دعا هئي. تو منهنجي مٿي تي هٿ رکي چيو هو، پٽ، رزق حلال ڪمائجان، بک برداشت ڪجان، پر ڪنهن اڳيان هٿ نه ٽنگجان. امان، مون تنهنجا اهي لفظ اڄ تائين وساريا ناهن، پر امان، زندگي مون سان وفا ڪانه ڪئي، زندگي مون سان ڏاڍي سخت ٿي وئي آهي. ڪڏهن مزدوري ملي، ڪڏهن بک ملي، ڪڏهن سڄو ڏينهن ڪم ڪرڻ باوجود شام جو خالي هٿ موٽيس. ڪيترين ئي راتين جو رڳو پاڻي پي سمهي رهيس. پر تنهنجي دل نه ڏکايم. جڏهن تون فون تي پڇندي هئين پٽ تون ٺيڪ آهين نه؟ مان هميشه چوندو هئس ها امان مان ڏاڍو خوش آهيان. امان اها خوشي ڪوڙي هوندي هئي، فقط تنهنجي دل بچائڻ لاء. مون کي ياد آهي جڏهن ننڍو هئس ته تون پاڻ بک تي رهي مون کي ماني کارائيندي هئين. اڄ قسمت اهڙي ڦري وئي جو مان پاڻ بکيو رهيس، پر تنهنجي هٿ ۾ پئسا موڪلڻ جي ڪوشش ڪندو رهيس. امان، مون ڪيترائي خواب ڏٺا هئا، سوچيو هئم ته هڪ نه هڪ ڏينهن تنهنجي لاء نئون گهر ٺهرائيندس، تنهنجي هٿن جون ساريون تڪليفون ختم ڪندس، تنهنجي پيرن لاء نرم جتيون وٺندس ۽ چوندم هاڻي تون آرام ڪر، پر شايد منهنجي قسمت ۾ اهو لکيل نه هو. امان، جيڪڏهن مان واپس نه موٽيس ته منهنجي انتظار ۾ پنهنجون اکيون نه اجهائجان. مون کي خبر آهي، ماء پنهنجي اولاد کي ڪڏهن وساري نه ٿي سگهي. پر منهنجي لاء پنهنجو پاڻ کي نه رنجائجان. منهنجي قبر تي اچين ته روئجان نه، بس منهنجي لاء دعا ڪجان. ڇو ته تنهنجي ڇو ته تنهنجي دعا هميشه منهنجي سڀ کان وڏي دولت رهي آهي. منهنجي ننڍن ڀائرن کي چئجان ته پاڻ ۾ هميشه محبت سان رهن. منهنجي ڀينرن کي چئجان ته مان انهن کي هميشه دعا ۾ ياد رکندو هئس. ۽ امان جيڪڏهن ڪڏهن منهنجي ڪا غلطي ياد اچي ته پنهنجي ماء واري دل سان معاف ڪري ڇڏجان. مان به آخر تنهنجو ئي نادان پٽ هئس. اڄ هن اجنبي شهر ۾ ويهي جڏهن تنهنجي ياد اچي ٿي ته دل چوي ٿي ڪاش هڪ ڀيرو ٻيهر تنهنجي هنج ۾ مٿو رکي سمهي پوان، تنهنجي هٿن جي ماني کائي وٺان، تنهنجي دعا وٺي وٺان. امان پر هاڻي وقت شايد منهنجي هٿن مان نڪرندو ويو آهي. امان منهنجي وڃڻ کان پوء ڪنهن کي اهو نه چوڻ ڏجان ته تنهنجو پٽ هارائي ويو. امان، تنهنجو پٽ آخري ساهه تائين محنت ڪندو رهيو. غربت سان وڙهندو رهيو. صرف قسمت ساڻس وفا ڪانه ڪئي. آخر ۾ امان، مان تنهنجا هٿ چمي، تنهنجي قدمن کي سلام ڪري، توکان هڪ آخري دعا گهران ٿو، الله پاڪ توکي ڊگهي عمر، سڪون ۽ صحت عطا ڪري ۽ جيڪڏهن جنت ۾ وري ملاقات ٿئي ته مون کي ساڳي محبت سان سيني سان لڳائجان جيئن ننڍپڻ ۾ لڳائيندي هئين. تنهنجو هميشه لاء دعاگو تنهنجو غريب پٽ. من تي تنهنجي تصوير او من تي تنهنجي.